دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، خیلی دوستا فرمایش کده بودن، خواسته بودن که ما لمب شنکس آماده کنم، مایچه گوسفند آماده کنم، طرز یخنی شی ره امرای شمو شیر کنم. امروز مایچه آماده کردم، خواستم که امرای شمو شیر کنم. در قدم اول پیازا را خوردی، پنج دانه درمیانه سایز پیاز گرفتم، دیگه یک چند دانه سیر گرفتم. کمی روغن در دیگ اضافه نی، مینگرین که روغن کم گرفتم، از اینکه گوشت مایچم باز کم روغن می‌کشه. سرشی دو دانه برگ بو، یک چند دانه ایل سبز اضافه کده، کمی میلی در روغن خود خوره زرد کنه. باز سرشی پیازا را که خورد کده دی اضافه نی. پیازا را کم در روغن زرد کده، باز سرشی سیر را اضافه نی. مینگرین که پیاز و سیر را در روغن زرد نم، باز سرشی نمک اضافه نم، نمک قدر ضرورت، هر قدر که گوشت گرفته باشین مطابق گوشت خو نمک اضافه کن. کلگی شی را خوب اموتو میلی که خود خو را نرم کنه. باز سرشی دو دانه سینمن ستیک دارچین اضافه نم. اگر پودر شی داشته باشین می‌تونین پودر شی اضافه کنین. گوشت مایچه 2 کیلو گرفتم، مایچه گوسفنده. گوشتا را سر پیاز اضافه کده، خوب در روغن زرد نی، خوب در روغن سرخ نی که خامبوی شی خلاص شنه. دیگه باید در روغن خیلی زیاد سرخ شنه که خامبوی شی خلاص شنه. اگر در روغن زرد نکدی، اگر در روغن خوب سرخ نکدی، یک قسم خامبوی میه، باز دیگ مزه‌دار نمیه. کوشش کن که در روغن خوب زیاد سرخ شنه، خوب اموتو خامبوی شی خلاص شنه. سرشی زردچوبه اضافه نم. زردچوبه یک قاشق چایخوری گرفتم، مرچ سیام یک قاشق چایخوری گرفتم. کلگی شی را خوب میکس نی که در تمام جای شی اموتو مخلوط شنه، خوب اموتو کلگی شی یک جان شنه. خوب در روغن سرخ نی که خامبوی شی هم خلاص شنه، پیازام خود را نرم کنه. مینگرین که پیازام خود خو نرم کده. یاد شی بخیر آبه موگفت که دیگ را هر قدر که شور بدی مزه شی زیادتر موشه. دیگه منظور شی ازی بود که هر قدر که سرخ کنی در روغن، هر قدر که میکس شنه، اونمو قدر دیگ مزه شی زیادتر موشه. از او خاطر باز موگفت که دیگ را هر قدر که شور بدی مزه شی زیادتر موشه. مینگرین که زیر دیگ کم کم می‌گره درو، ما زیاد اشتدم که سرخ شنه. باز سرشی آو اضافه نم. آوم آوی جوشیده سرشی اضافه کدم. آو امو قدر اضافه کدم که گوشتای از مو مایچه اموتو کم از آو بیرون مانده، زیاد آو سرشی اضافه ننم، از اینکه مو امی کل آو ازی را خشک نی ده مایچه. باز سرشی را پوشنده میلوم که گوشت خود خو نرم کنه. اگر ده دیگ بخار آماده کدین زودتر گوشت خود خو را نرم نه، حتما چک کنین. اگر ده دیگ آماده کدین زیر شی کم اشته، باز وقت زیاد می‌گیره که آماده شنه. دیدین گوشتا خود خو را کمی نرم کده، تا هنوز خوب صحیح نرم نشده. باز ما ساید شی چینج نم، طرف شی را بدل نم. گوشت نزدیک پخته شدویه، باز زیر شی را کمی بلند کده، زیر شی را آتش شی زیاد نم، میلوم که خوب آو خو را خشک کنه. آو که در خود خشک کنه مزه‌دارتر میه. دیگه باز میلوم که آو خو ره خشک کنه، پخته شنه. مینگرین که دیگ آماده شده، پخته شده، آو خو رم خشک کده، سری روغن آمده. اگر دوست داشته باشین می‌تونین که در روغن کمی بریان کنین. دیگه ما خودم در روغن زیاد نمیلوم، بریان ننوم، می‌کشم از روغن. در هر قسم ظرفی که دوست داشته باشین می‌تونین که سرو کنین، می‌تونین بکشین. مینگرین که گوشتم آماده شده، بسیار اموتو خوب شی، بسیار اموتو نرم، مزه‌دار آماده میشه. مینگرین که چقدر تندره، چقدر نرمه. باز امرای هر چیزی که دوست داشته باشین می‌تونین سرو کنین. امرای چیپس می‌تونین د پالوی شی بیلین، سلاد می‌تونین د پالوی شی بیلین، هر چیزی که دوست داشته باشین. دوستای نازنین، امیدواریم که خوش شمو آمده باشد. اگر خوش شمو آمد حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن. دیگه وقت شمو خوش، روز شمو خوش. خدا حافظ.